ሰላምን ጥዕና ንኣኹም ይኹን ዝኸበርኩም ሰማዕትና ነዘዕሊ ዝበልናዮ ዜናታት እንሆ ፈለማ ኣርእስታቶም ዶክተር ደብረ ጽዮንን ጌታቸው ረዳን ብዛዕባ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም መልእኽቲ ኣመሓሊፎም መበልሳሳን ሓደ ናጽነት ኤርትራ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ነቶም ዮሃና ዝበልዎ ኣካላት ምስግና ንምዕራባውያን ድማ ምቁ ንጻብ ገይሩ ኣኽቢርዎም ኢትዮጵያ መልእኽቲ ዮሃና ናብ ኤርትራ ከይለኣኸት ተሪፋም ኣብ መንጎ ክልል ዓፋርን ሶማልን ሓድሽ ግጭት ተወሊዑ ህዝቢ ኤርትራ ምስ ዘለቐን እስትራቴጂካዊ መሓዙኡ ህዝቢ ትግራይ ሰጢሙ ክቃለስ መንግስቲ ትግራይ ፀዊዑ ንኣብይ ኣሕመድ ብምንቃፍ ዝፍለጥ ሶማላዊ ኣማኻሪ ድሕነት ሓድሽ ፕሬዚደንት ኮይኑ ተመዚዙ ኣርእስታቱ ክትካትል ፀኒሕኩም ክቡራት ሰማዕትና ዝርዝራቱ ዶክተር ደብረ ጽዮንን ጌታቸው ረዳን ብዛዕባ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም መልእኽቲ ኣመሓላሊፎም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ንውድብ ጥዕና ዓለም ንኻልኣይ ዙር ብዋና ዳይሬክተርነት ክመርሕ ዳግም ምምራፁ ስዒቡ መራሕቲ ትግራይ መልእኽቲ ዮሃና ኣመሓላሊፎም ፕሬዚደንት ትግራይ ዶክተር ደብረ ጽዮን ገብረ ሚካኤል ዝኸበርካ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ንኩሎም ኣብ ቅድሚኻ ዝተገተሩ መሓለኻታትን በድሆታትን ብልዑል ጥበብን በቕዓትን ሰጊርካ ኩሎም ፀላእቲ ትግራይ ኣንጻርካ ንዘካየድዎ ወፍሪ ፀለመን ተቃውሞ ኣፍሺልካ ብዘረኣኻዮ ብቑዕ መሪሕነት ብዘመዝገብካዮ ምርያት ዓወታትን ዳግም ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ኮንካ ብምምራፅካ ብስም ህዝብን መንግስትን ትግራይ ተሰማዓን ሓበንን ኩርዓትን እናገለፅኩ እንቋዕ ደስ በለካ ደስ በለና ክብለካ ፈቱ ድሕሪ ምባል ርሑስ ናይ ስራሕን ዓወትን ግዜ ክኾነልካ መነ ህዝብን መንግስት ትግራይ እውን ኣብ ጎንኻዮም ክብል ገሊፁሉ ኣባል ሰንትራል ኮማንድ ጌታቸው ረዳ ብወገኑ እቲ ንደቂ ሰብ ብፍሉይ መገዲ ናይ ምግልጋል ነዊሕን ክቡርን ታሪክ ዘለካ ቴድሮስ ኣድሓኖም ካብ ኢትዮጵያ ዘየቋርፅ ስም ናይ ምፅላም ወፈራ እኳ እንተተገብረልካ ዳይረክተር ዓለማዊ ውድብ ጥዕና ኮንካ ክትመርሕ ዳግም ተመሪፅካ ኣለካ ድሕሪ ምባል ዶክተር ቴድሮስ ግቡእ ምርጫ ብዝተገብረሉ እንቋዕ መጎሰካ ክብል ሓጎሱ ገሊፁሉ መበል 31 ናጽነት ኤርትራ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ነቶም ዮሃና ዝበልዎ ኣካላት ምስግና ንምዕራባውያን ምቁንጻብ ገይሩ ጸምቢልዎም ምልክነት ኢሳያስ ኣፈወርቂ ምዕራባውያን ኣንጻር ረብሓታት ሰላምን ህዝብታትን ዓለም እዮም ክብል ኮኒንዎም ኣሎም ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ሓይልታት ግበታን ዕብልላን ንልምዓታዊ ስጉምቲ ኤርትራ ክቆፂቡ መዲቦም ይነጥፍዎ ኣለዉ ክብል ከሲሱም ኢሳያስ እታ ዝፈሸለት ሃገር ተባሂላ ተደጋጋሚ ስማ ዝለዓል ብውንታ ኢሳያስ እተቐለስ ኤርትራ ብዛዕባኣ ብጩቕ ከይበለን ዕዱማት በዓል ናጽነትን ዛንታ ምዕረባውያንን ምብራቃውያን ክትንትን መደርኡ ወዲኡ ብተደጋጋሚ ኣሜሪካ ትርከበን ምዕረባውያን ሃገራት ብምኽሳስ ዝስማዕ ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ልዕሊኡ ዝተሃቀነ ከም ዘሎ ዝተረድአ ክመስል ብዙሕ ስጋኣታት ተንጸባርቐሉ መደረ ክህብ ተሰሚዑ ኣብ ትግራይ ኣትዩ መጠነ ሰፋሕቲ ዘይሰብኣዊ ግፍዕታት ፈጺሙ ታሕታት ዝኾነ ትምልካዊ ስርዓት ኣብ ትግራይ ዝፈፀሞ ምግሃስ መሰላትን ምፅናት ዘርእን ምዕራባውያን ሃገራት ብዙሕ እገዳሃት ከምብራሉ ምፅንሐን ዝፍለጥ እዩ ፖለቲካዊ ቁጠባውን ማሕበራውን ፀገናሃት ግን እቲ 31 ዓመት ብዘይ ምርጫ ብስልጣን ዘሎ ፕሬዚደንት ካብ ትምኒት ዝሓልፍ ዝበሎ ንፅር ነገር የለን ኢሳያስ ኣፈወርቂ ብዛዕባ ትልምታት ኤርትራ ናይ ሃገራዊ ህንፀት ተልእኾታትና ኣብ ኩሉ ልምዓታዊ ግንባራት ብዝሓየለ ክነጥፍ ብንብዶታትናን ብፅንዓትን ውሕልነትን መኪትና ናብ ዝበረኸ ፅፍሒ ዕቤት ክንዲይብ ከዓ ቀዳምነትን ቀዳምነታትን እዋናዊ ሕርያና ይኽብል ዝርዝር ሓበሬታ ዘይብሉ መግለፂ ሂቡ ሃገራት ዞባ ቀርኒ ኣፍሪቃ ሓበራዊ መኸተና ብዘሓይለን ብዝሰፍሐን ክንሰርሓሉ መድረኻዊ ግቡእ እዩ ብምባል ድማ ምስ ሃገራት ናይቲ ዞባ ከተሓበር ምዃኑ ኣውሲኡ ሓያሎ ኤርትራውያን ጠንቂ ፖለቲካውን ቁጠባውን ምንቁልቋል ኤርትራ ኣተሓዛ ናይቲ ብዘይተሓታትነት ሃገር ዝመርሕ ዘሎ ፕሬዚደንት ኢሳያስ ዝመርሖ መንግስቲ ምዃኑ ይምግቱ ውልቀ መላኺ ኢሳያስ ኣብቲ ትማለብ ከተማ ኣስመራ ተረኺቡ ዝሃቦ መደረ ብግልፂ ኣብ ጎኒ ቻይናን ሩስያን ብምስላፍ ኣንጻር ምዕራባውያን ደው ዝበለሉ መልእኽቲ እዩ ኣመሓላሊፉ ብቐጥታ መሪሕነትን ሃንዳሳይነትን ዘርኢ ናይ መፅናት ኩናት ትግራይ ታሕታት ዝኾነ መራሕታ ኣፍሪቃዊ ሰሜን ኮርያ ተባሂላ ትስመ ኤርትራ ኣብዚ ቕንያት ድማ ወያነ ክወረና ይዳለሎ ዝብል ፕሮፓጋንዳ ክነዝሕን ኩናት ይካየድ ከም ዘሎ ከቃልሕን ወሪሑ እዩ ልዑላውነት ኤርትራ ብግልፂ ናብ ገደል ኣፅዲፉ ንትግራይ ወሪሩን መጠነ ሰፋሕቲ ገበናት ዝፍፅም ዘሎ መልካዊ መንግስቲ ኤርትራ ልዑላውነትን ናፅነትን ኤርትራ ናብ ሓደጋ ኣእትይዎ ይርከባሉ ኢትዮጵያ መልእኽቲ ዮሃና ናብ ኤርትራ ከይለኣኸት ተሪፋም
عمي كم زلومي غيكونا سراويت إيرثا بتقراي قبنات كفتسم كلونا يوهانا ملقت بهتوت زوتات إيتيبيا ملقت يوهانا قيح لفت بسقطة حليفاتهم بريزنت إيسياس عبت تمالي زسمع اللو مدارة ملقت يوهانا زقبر اللو هاقرات زمسقنا كوان تخونه بريزنت إيتيبيا سهلا ورك زودة عم بز ساعتنا يوهانا ملقت زل أخت مخانان لم زبنقنا يسرح جيزي نزود أمباسادر إيرثا أب إيتيبيا بين سمرة رؤسهم سقطة مريض أيام مس إسياس أفورقي كاتيم ذا أسر قدامي منيسر إيتيبيا أبي حمدون بزعبات هاجر أسكيتيو حليفوم مراح تقلتئتن هاجراتا بحملة خلتا شين عصر تشومون تنسم مع سلام دحري مختامم أبا دي سابا تمدي وخسر حتنها أتو سمرة دحريوز متى بينيام جن بفتسام سراوي تمديو يسر حمزولو زفلاتم زجر مز قبرو دماتي إمباسي أبا دي سابا بزدالو مدرخ تنبلنا تنت كلتا شهر اسران كلتان ولا حدا بعال سلطان نايتا ختم اخوان نايتا هاجر زيت رخبولو مخانيهم تيبيان ايران قبل فنتا ورار تقرينا بحد حدا وقيتش تيم رحا خمز اللوات عزب تقول تخينهم مهران ايتيبيا بوغن منقصهم بحر زل لو هاجر زفت رولو جيزي لوم ايو خمز زبولو معكنات زينا دقافات يهبولو أمونغو خلل عفارن سومالن حدش قيتش توليعوم وغادين ميديا خم تبتبتو عطوات حيلتات عفارة بلعلي سلام وين سباتو اللي تخلل سومال متكعات خم زخفتو حابيرام اتي اب معرابا ويكبا بسيتي تباه لوسن كبابتات عفارن سومالن بسن كعطوات عفار زو اللعوة تخسي زتجمرا قيتش اتناب سرع وكينا تساقيرو لو خطبلتا ميديا تبتي بام امونغو عفارن سومالنا بزواسن كبابتات تراغا مقيتش اتزقات امكوينو هيوات النبرات كلتي اموغانات بقوانو يعنيوم كلمة خلت سومن مرحب بلتسجنا خل العفار أول أربع ناب كل السومال كتما جيج جيجا بمخار عسر تميلون برحاجز بملقاس أمونغ خلتي أتن كلات زخون عينس أقم كم زي لن هزب خل السومال سألا أين هو حاتيمو نعو بحبر نوغ أي خمز بلا أي رسعن أمونغ عفار سومال نزقات مجيج أتون هو حاتيز مرحب بمبال نهزب سومال كدناقر فتيني إم تقونا قنات حكي بأول أربع زل أخو عطوات عفار بلتسجنا قبل على سلام وين سبات كل الشمال تراجع مي مت كعتات كوتحو تعزيم لنا حزب إيرترا مس زلق أن استراتيجي كوي محازو أن حزب تجري سات يمخ كالس من جس تجري توعم لولا أن حزب نورر تحلف الذهب ما رحنا تهجرف بزعبانات أن إيرترا نخزارب بوليتيكاوي حقا وانتقبالنا مورالا وسب أنني يقولون قبل من جس تجري أفليتوم مهنات مبر سلاسان حدا المعالتنا تقنا تقرر ما الاختن قعب تحكم زب سحا منقس تقرأي هزب منقس تقرأي ننا تقنا تقرر زي ولا ول مرقس إحيزو مسوات تراغت أمت كالزلو إنك اللو ملكاو سرعة تقدف قن أنتار نتقنا تلو لو نتن إرها دو مزبولو حالتا تحابيرو هزب تقرأي بمسرتو نخطف زي فن قلو أمنا زي فتصوم أرف أرمينا وقف أن يلن قبل قليتوم عبل على هزب تقرأي بباكيج جونوسايد كفتصم زهندسة مريحنا تهجدف حجوني في تسمز الله قينو من قسو الكملاخي إيسياس سراويتو زقبروق ألسن ألفان أوميغان علامو مسر سوسان هزب تقرأي نمتشف لغي خبل من قس تقرأي أمقلتيو أنا تيروم إرثاوي أن تنسر عاتي أكلتو بلو الأوان حجي إيد حرم بالا مس استراتيجيكاوي مقال استخو من زخونا هزب تقرأي حاد النات فاتيركم تقالسو بمبال تسوعات من قسي ناتنة لؤلاو النتن إرثا دوبنا قيح بحر إنزولو تسفح فحتي وررت حيلتا تمحرا أحليفو نزهابة مريح النت هقدف زعبانات انات ايرتان خزارب بوليتيكاوي حقاون تقبال انتن مرالا وسب انان كم زيبلو دماء اتا حساسي بوم نابي احمد بمن كاف زفلت سومالاوي اما خاري دحنات حدش بريدنت خوينوم بسوني سلطانو سركبة حدش بريدنت سوماليا حسن شيخ محمود نابي احمد بتراغامي بمن كاف حسين شيخ علي اما خاري دحنات جيرو مزيزوم تي نابي حمد ابتفالي ومدرخات صحفات بالعلمة انزن وقصو حسين شيخ علي ابا هقراوي دحنا تنسليان عمي اقطو مكروز اللوخينو بالبريدنت حسن شيخ محمود تتحز تلم مسفان سلام مرقى ان معوات حقا زخخوني تباهلو تسفى تنبير للوم حسين شيخ علي تسناباتي بريدنت محمود عبد الله فرماجو مسمرحي ايتيبيان ايرترانز قوبرم دنبرا ركبات زوبا قرن افريكا نابزخف عزقت خطوخم زخل بتراغامي كنكف تانيهم حدش بريزيدنت حسن شيخ محمود ناب بيتا منقسي فيلا سومالي آتيو بوقعي سرحو جميرو لوم
እምበኣር ክሱ ኸበርኩም ተኸታተልቲ ከም ዓላትኩም ኢንተርቴንመንት ነዘዕለ ዝበልናዮ ዜናታት ነዚ ኽትካተልዎ ፅናሕኩም ይመስል ነይሩ። ንቻናልና ሓደሽ ዝኾንኩም ላይክ፣ ሳብስክራይብ፣ ሼር፣ ኮመንት ብምግባር ናብ ኩሎ ባፅሑ ቤተሰብ ኩኑ። ኣብ ቀጻሊ ናባኹም ነሕልፎም ዜናታትን ሓበሬታትን ክትካተሉ በዛ ኣጋጣሚ ንዕድም ብሩኽ መዓልቲ።